راديو سميت إيرتراويانيو راديو سميت إيرتراويان بحالة دليت فتحي إيرتراويان كاب دياسبوراز فنو ناي راديو مدبيو راديو سنيت كل جزء قدام باقطات رأي إرترا خاب ساعة شمون تنقص خاب ساعة شاتة مهم قطات تقرنيان عربن بشاتة شحن 540 كيلو هرتز عم 31 متر باند نابي إرتران كبابي أنزفنو ناي راديو فنويوم سلام أبرحكم كربانكم فنو راديو سنيت كتاتلو سمعتنا خميت غنيوم نيلوم غدام 4 طري 2020 زيتدالو مدباتنا جميرنا كساب زازم سانا خصنحم بخبر نقدم فلما عبيت في الساميتات ابسو من زي حزنا لكم كريمنا لنا ارستاتو نقدم دهر اواج سممع سلام ميرتران ايتوبيان سراويت ايتوبيا خاباد مخي وطن ملكاتن محنساتن دوب كي تقبر عامتن منفقنا وطيرو معرباو سودان أبزركب زوبا دارفور بستفتر قنسي فعصرت أزغطورو سرعتنيا تغطيلهم مكل قالنا تعالى ليا قنسنا دهيبو زسرع علماو تكال كرايسيس جروب إثيوبيا حانتي خابتنا بلتشحن عسران زغفة قنسي كقاتمن زغلا سلست هاجرات عالم يقبل برا سمعتنا رسا زينا سمعتنا لكم زرزراتو يسعب ما راح تيرتران إثيوبيان سممع مملكاتن محنطاتن الدوب كتقبر كاب زخطهم الوعلت عب قبرخي وعلى عامتن منفقن حاليفو خمزلوز تفلالي وقنات عملكتهم عب استفلالي هاقرات زركبو زيقاتات إيرترا نعودة ديكتاتر إسياسنا بإثيوبيا عملكتهم بمحبراوي ميدياتات أبزهب وزلو وريتاتات سممع سلام كم استخدتمن نلعل 10 عامتات تعانا غيفوز سنحيم حنطاتن مملكاتن دوبات دماغ تكبرن مخانو زقلت أواج بشعات حملة 2018 كابزو وصلو علت 540 كلتن معالتات أغطيرو خمزلو الزغاخيروم يخون انبر مسحاب سراويت إثيوبيا كابا دمه زركبولو لاويت مريت إرترا يخون محنطاتن مملكاتن دوبات زنفذ زخون عينت من قصغاس يلن ديكتاتور إسياس إثيوبيا سراويت كابا دمه كي سحابت زخون عينت زرربن زاتن كم زيهلون عستات 10 عامتات كقلت زحر مصناحيو بهاندبت مسحاديش قدماي منستر تهاجر سممع سلام تغتمام انتخونا حجوون سراويت إثيوبيا كابا دمه خمزي وطن اتي هوت 10 شحات زهلقة قداي تونزيفو ديكتاتور إسياس مسقداماي منستر إثيوبيا أبي أحمد نهزبي بنوتور زي يتقلتو قال اسم معاتاب مقبار تسميدو خمزلويو زوبكاس مكل قالنا تعالى ليان قنطنا دهيبو زسرع على ماو تكال كرايسيس جروب إثيوبيا حانتي خابتن أبكل تشحن 20 زخفة قنطي كقات من زخلا 3 هاجرات عالم يقبل قليتو اتي تكالن إثيوبيا دحري أفغانستان يمن أبسال ساي درجة أغميتو اللهم بوركينا فاسو ليبيا أمريكا إيران إسرائيل غالفن كلنا أبسال ساي درجة أمريكا سمين كوريا كاشمير فنزويلا يوكرين اندما بقدم صعب كساب 10 يتسرعن يركبام كرايسيس جروب أبسبسابو 5 حبرو إثيوبيا أب حدش عامت 2020 تسفان فتنانا أب قدمية يسبيوام قدماي منستر أبين أب سلطان كاب زمتس زي تفلالي سرحات كم زفت سما بمزخخار انتخونا جن عبيتي بدوهتات أنصر عليهم موخم زلو حبيرو أبي زمسو ليبرايزيشن زنبرا سرحات نمغيار زقبرو تعرتاتن نعلي تاوي بهرتنيتن أقواهيرون معكلاي منقستي الدخيم والليلوم أبتا هاجر زنفلا علي تاوي قجت مزحات كم زقتلن مليونات كم زتفانا قلونا مونغو مريحنات حيالات كللات سليك قواهار كم زقبرت تكال زوجو صبصاب يملكت
أمونغوتهم نتي أبتها غرزولو بهير مسارات زغبر سرعات فيدراليزم زدقفون زقاومن حيلتات زولو أفلالايون نتي وطري كاب زغادودو مخنيات يخم زغونيو زغلصن ምዕራባዊ ሱዳን ኣብ ዝርከብ ዞባ ዳርፎር ብዝተፈጥረ ጎንፂ ብ10 ዝቑጸሩ ሰራሕተኛታት ተቐቲሎም ኣብቲ ኣብ ከባቢ ከተማ አልጀናይና ኣብ መንጎ ዝተፈላለዩ ብሄራት ዝተፈጥረ ጎንፂ ኣስታት 77 ከም ዝተቐትሉ ሰመዚ ተኸባቢ ሓቢሮም እቲ ጎንፂ ሓደ ዓረባዊ መበቆል ዘለዎ ሰብ ኣብ ዕዳጋ ድሕሪ ምቕታሉ ከም ዝተወልዐ እቶም ሰበስልጣን ተዛሪቦም ድሕሪዚ ድማ ዓረብ ሚሊሻ ንተወለድቲ ብሄረ ማሳሊት ብምጥቃዕ ኣባይቶምን ከም ዘቃጸሉን ንብረቶም ከም ዝዘመቱን ተፈሊጡ እቶም ዕጡቓት ኣብ ማዓስከር ተፈናቐልቲ ምእታውን ቆልዑን ደቂ ኣንስትዮን ቀቲሎም ጸብጻባት ከም ዝሓበርዎ እቶም ኣብቲ ከባቢ ብዙሕ ግፍዕታት ዝፈጸሙ ብጃንጃዊድ ዝፍለጡ ሚሊሻ ዝተሳተፍዎ ከይኮነ ከም ዘይተርፍ ይግለጽ ኣሎ كبرى سمعتنا نلوم استدالو زينا أبزي فتصم استرف مدواتنا يحدقكم سناي مكتتال كبرى سمعتنا أبز قتلنا حتى قنقرب لكم ينام أبي وتي زنافق حنت معالت الله تذكروا حزبي مسزبتات عالم كاسينو زنبر الله كاب جزوز وصم سدرا بيتو داغما يزرخب الله اسرات زفتلا اتبتحي حتى بردي اتبتحي حتى بردي سل حزب سمع تتحي كند شعب الباد كند شعب تتحي كزع ما اسيته راموت كفرحي سل حزب سمع تتحي كند شعب الباد كند شعب تتحي كزع ما اسيو راموت كفرحي مفل لاي والموت مسولادي يا أخل الناس تسمي وعدي تبسني ودم وسع خدي ما تفتحي حتى فردي ورار سرعة هجداف قبل علي إيرترا وخبرتات سالساين مودع تنكفال وجه هجداف أنصار تمرتن تمرتاوي تكالاتن أبز حلف وخلته كفالات حتتنا سرعة هجداف قبل علي إيرترا وخبرتات زكايدو شرحتات بمتنتانن أب قدامي كفال أنصار هايمانوت تكالاتن أب كلاي كفال دما أنصار سدرابيت زكايدوم كأتصالي متقعتاتن علاماتاتون أجاباتون مس أبنتاتو تقيسنا نيرنا أبزناي لومي سالساي كفال صحفنا دما سرعة هجداف أنصار تمرتاوي تكالاتن زكايدو ورار بمرأي كنزازمينا كم مأتو أمر تمرتي مسبح براوي كبرتاتن معبالة حبرة سبنا تحاحيزنا بحيث أرزبلا كنرئينا كل خمس فلتو تمرت خبها لنكلو مسرح مدلاب وي مقسام فلتات كوينو كم حبريتاو فلتات موياتات كبرتات امنتاتن لمدتاتن مسناق مالتيو أجابات مسرح ممهار مستمهار سلت أنا من غارزانتا زتن كالئن استمرحة مرمري يتعلل تمرتي مبزحتو جزي أب تحتي مقلاي ممهراني كايد جن تمهارون بعلاتهم نبسهم كمهرو يخليهم تمرتي بوقعون زي وقعون أجابات زفت أنكوينو كم أون زخوان سبات أبا تحساسبو من سمعيتو من تكباراتو من زتسألو تكبار تمرتاويو كبهالي خل مزيت أساسيرو كرسع زي بلو تمرتي كم مسل دك أساب بودب حبرات هاجرات تفليتو تراي زي كونس أبقل هاجراتن زوباتاتن دما كساب استوسنا علمه قد النتاويو بمحبراوي مدايو كالرأيين كلو تمرتي نسبات نتسفا معبالن من محياشن من قد زخفت نتفات تباهيلو يقلاتيو ببزوحات تمرتي نتأقامات فتحو أب حبرة سب زيادة معرنات هابتن محبراوي درجان نممت أزخ الميلا مخاني إمانلو أب حلوف معرفات حتتانا كم استزارربنا لون بخالوت تنتنتن كإلاتاتن استفلاليو عودتات مالت حقي
ፖለቲካን ታሪኽን ከም ዝተረጋገጸ ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ ኤርትራ ንኹሉ መዳያት ስልጣን ፖለቲካዊ፣ ቁጠባዊ፣ ወተሃደራዊ፣ ዜናውን ካልእን ጨቢጡ ከም ድላዩ ይገዝእ ኣሎ። ህግደፍ ኮነ መንግስታዊ መሰራዓቱ ብዘይ ዝኾነ ሕግን ተሓታትነትን ግሉጽነትን ሓቢሮምን ተሓዋዊሶምን ይሰርሑ። ስለዚ ስርዓት ህግደፍ ብመንገዲ መንግስትን ካብ ወፃእን ዘካይዶም ፖሊሲታት ትምህርቲ ምስ ውልቃዊ መርገጽን ኣረኣያን ኢሳያስ ኣብ ትምህርቲ ዝተኣሳሰሩ እዮም። ህግደፍ ምስተን ክልተ ክብርታት ሕብረተሰብ ሃይማኖትን ስድራቤትን ኣሕቢሩ ንትምህርትን ትካላቱን የዳኽሞ የዕንዎን የማህምኖን ኣሎ። ዕላምኡ ንጹርን ብሩህን እዩ። ህዝቢ ብፍላይ ከዓ ነቲ ዕቁር ሓይሊ ለውጥን ተቃውሞን ዝኾነ መንእሰይ ንምድኻምን ንምብትታንን እዩ። ካብ ግዜ ብረታዊ ቃልሲ ኣትሒዙ ኢሳያስ ኣብ ልዕሊ ትምህርትን ምሁራትን ተጻባእ መርገጽ ነይርዎ። እዚ ስለምንታይ ኮይኑ ንዝብል ሕቶ ስልጣኑ ንምሕላውን ካብ ምሁራትን ካልኦት ተሰማዕትን ህቡባትን ሰባት ኣብ ዝኾነ ዓውዲ ንዝመጾ ሓቀኛ ወይ ግምታዊ ውድድር ከም ተሓላላኽን ስግኣትን ንስልጣኑ ስለ ዝሪኦ ይመስለና። ኣብ ግዜ ብረታዊ ቃልሲ ኣብቲ ኢሳያስ ዝመርሖ ዝነበረ ውድብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣብ ልዕሊ ምሁራት ተጋደልቲ ወላ ናይ ካልኣይ ደረጃ ተምሃሮ ከይተረፈ ኣሉታውን ሃሳይን መርገጽ ነይሩ። ምሁር ማለት ተበላጺ፣ ንኡስ ብርጅዋ፣ ሓደገኛ፣ ደላይ ስልጣን፣ ምዕራባዊ ባህሊ ዘስፋሕፍሕ ወዘተ ይበሃል ምንባሩ ካብቶም ሽዑ ብሽቁረራን ስክፍታን ዝጋደሉ ዝነበሩ ተጋደልቲ ዝጸዊዎ ታሪኽ ንሰማዕ ኣለና። እቲ ተጻብኦ ኣብ ልዕሊ ምሁራት ናጻ ክትዕን ፍልጠትን መጻሕፍትን ከይዝርግሑን ከይንበቡን ብጥበብ ምቁጽጻር ብረቂቕ እንሓንሳብ ብግሁድ እንሓንሳብ ብስውር ኣገባባት ክካየድ ጸኒሑ። ዝኾነ ንትምህርቲ ዘተ ወይ ካልእ ዝፍኖ መደባት ድማ ብድሌትን ባርኾትን ኢሳያስ ዝፍቀድ ጥራዩ ነይሩ። እቲ ኣዝዩ ግርምቢጥ ነገር ግን እቲ ውድብ ንምሁራት ከም ሓካይም ኣብ ክፍሊ ዜና ምንቕቓሕ ኣብ ወተሃደራዊ ኣካዳምን ኣብ ክፍሊ ትምህርትን ባህልን ኣብ ካልኦት ክፍልታትን ኣወፃእን ንፍልጠቶምን ሞዮኦምን ንምዕባለን ዓወትን ቃልሲ ብኣድማዕነት ይጥቀመሉ ምንባር እዩ። እዚ ምስቲ ኩሉ ካልእ ተጋዳላይን ሓፋሽ ህዝብን ዝገበሮ ተወፋይነትን መስዋዕትን ተደሚሩ ዓወት ሰውራናን ናጽነትን ልኡላውነትን ከም ዘረጋገጸ ጥርጣረ ይብሉን። ካብ ዝተፈላለዩ ክፍልታት ዓለም ዝተሰለፉ ምሁራት ናብ ሜዳዊ ሒዞም ግብኦም ዘበርከቱ ህልዋትን ስዋኣትን ብዙሓት እዮም። ብፍላይ ካብ ሶቪየት ሕብረት ዝመጹ ምሁራት ዝበዝሐ ካብዚኦም ብቐጥታ ንሜዳ ይስለፉ ነይሮም እዮም። ክሳብ ሎሙን ኩሎምቶም ኣብ ቃልሲ ዝተጸንበሩ ድሒሮም ዝተጸንበርዎምን ምሁራት ኣብ ዝተፈላለዩ ጽሕፈታት መንግስቲ ኤርትራ ከም ሚኒስትራት፣ ኣምባሳደራት፣ ዳይሬክተር ጀነራላትን ዳይሬክተራትን ከምኡውን ሞያውያን ሕክምና፣ ሕርሻ፣ ማዕድንን ካልእን ኮይኖም የገልግሉ ኣለዉ። ንባዕሉ ኢሳያስ ኮነ እቶም ናይ ቀረባ መሳርሕቱ ኣብዚ ምድብ እዮም ዝኣትዉ። ግን ሓንቲ ናይ መጠበሪት ሜላ ነይራ። ንሱን እቶም ዝመረጾምን ደርቦም ዝሓኸኹ ወይ ዝቐተሉ ኮይኖም እቶም ካልኦት ግን ጌና ኣብ ጥርጣር ኣለዉ ይበሃል ነበረ። ናይ ዝንጹር ኣብነት ነቶም ብስም መንክዕን የሚንን ካልእን እናበለ ዝደቆሶም ዝኣሰሮምን ዝቐንጸሎምን ብዙሓት ውፍያትን ንጹሓትን ተጋደልቲ ምጥፍኦም እዩ። ምናልባት ንጹር ብዙሖም ኣብ መጻኢ እዋን ክድህሰስን ክግለጽን ንተስፎ። ድሕሪ ናጽነቱን እንተኾነ ኢሳያስ እዚ ኣብ ልዕሊ ትምህርትን ትምህርታዊ ትካላትን ክብርታትን ዝነበሮ ተጻባእ መርገጺ ኣጸቢቑን ኣስፊሑን ገሊጽዎ። ተዛማዲ ሰላምን ግዜን ረኺቡ ንኹሉ መሳለጥያታት መንግስትን ግንባርን ወኒኑ ኩሉ ስልጣን ሚኒስትሪታትን ትካላትን ብፍላይ ከዓ ትምህርቲ፣ ዜና ወዘተ ኣብ ቀጥታዊ ምቁጽጻሩ ስለ ዝኣተወ ነዚ ንትምህርትን ምሁራትን ትካላት ትምህርትን ናይ ምጽባቕ ምጥዋስን ፖሊሲው ብዘይ ንሕስያን ኣስሓኮን ቀጺልዎ። ኣብዚ ፈለማ ክበርህ ዘለዎ መንግስቲ ኤርትራ ንትምህርቲ ብዙሕ ዕድል ዝህብን ወጻኢታት ዘፍስስን ኣብያተ ትምህርትን ትካላት ትምህርትን ከም ዝሃንጽ ብኣወንታዊ ንህዝብን ዘርብሕን ፖሊሲታት ከም ዝኽተል ጌርካ ምግላጹ ይፍለጥ። እዚ ግን ጌጋን ኣዳህላልን ምዃኑ ክበርህ ኣለዎ። ምኽንያቱ እቲ ዘገድስ ኣፋዊ ጭርሖ ወይ መታለሊ ዘብለጭልጭ ተግባራት ዘይኮነስ ኣብ መጨረሻ እቲ ስጉምታት ንህዝቢ ብፍላይ ከዓ ንመንእስያት እንታይ ውጽኢትን ፍረን ኣምጺኡ ብሓቅን ግብርንከ ኣርቢሕዎም ዶ ወይስ ኣይፋል ዝብሉ ሕቶታት ክምለሱ ኣለዎም። ኣብ ኤርትራ ትምህርቲ ክሳብ ላዕለዋይ ደረጃ ዩኒቨርሲቲ ብናጻ ይወሃብ ይበሃል እዩ።
ርግጽዩ እዚ ሓቂዩ ግን በአንጻሩ እታ እንኮ ዩኒቨርሲቲ ኣብ ግዜ ንጉስ ሃይለ ስላሴ ተመስሪታ ተፈላጥነት ዝረኸበትን ዓጽዩ ተፈላጥነት ዘይብለን ብቕዓትን ደረጃን ወይ ስታንዳርድ ዘይሓለዋ ኮሌጃት ኣብ ርሑቕ ገጠራት ዶኪኑሎ ኣብ ማእኸል ኣስመራ ዘይተረኽበ መሳለጥያታት ከም ማይ ኤሌክትሪክን ቀረብ ኢንተርነትን ኣብ ርሑቕ ገጠራት ክርከብን መስርሕ ትምህርቲ ብዝያዳ ኣድማዕነት ክካየድ ያኢ ናብ ዓዲ ቀይሕ ሓልሓለን ሓመልማሎን ካልእ ርሑቕ ቦታታትን ተበታቲነን ተሪፈን ብዛዕባ ሳዋ ምስ ንርኢ 12 ክፍሊ ኣብ ኤርትራ መምሃር ኣብ ግዜ ናጽነት ዘይኮነስ ካብ ቅድም ካብ ግዜ ንጉስ ሃይለ ስላሴ ከይተረፈ ኣብ ኩለን ከተማታት ኤርትራ ይወሃብ ነይሩ እዩ ስለዚ ተማሃሮ 12 ክፍሊ ክመሃሩ ኢልካ ኣብ ሳዋ ምጽፍጻፎም ብቁጠባ ስነ ኣእምሮ ብስነ መምህርናን ካልእን ሞጎታዊ ይኮነን ግን ፖለቲካዊ ዕላማ ዘለዎ ንመንእስያት ካብ ስድራ ቤቶምን ዝፈልጥዎን ዝለመድዎን ከባቢ ርሒቕካ መሓዞም ተደልዩ ኣብ ተሃሩርን ዶሮናን ዘለዎ እኹል መሳለጥያታት ቀረብን ዘይብሉ ቦታ ኣኪብካ መምሃር ውጽኢት ከም ዘይብሉ ብግብሪ ተመስኪሩ እዩ ልክዕዩ መንግስቲ ብዙሕ ወጻኢታት ይገብር እዩ እዚ ግን ዘይተደልየን ውጽኢት ኣልቦን እዩ ኣብ ክሊ ዕድመ 16 ክሳብ 20 ዘለዉ መንእስያት ንኽመሃሩን ከድምዑን ዝበለጸ ቦትኦም ብኩሉ መድያት ኣብ ገዝኦምን ዓዶምን ምስ ወለዶምን እዩ ገለ ክፋላት ኤርትራ ጸገም ቤት ትምህርትን ተለወን ንተማሃሮን ብፍሉይ ኣብ ኣሕዳሪ ኮሌጅ ወይ ኣብተን ዝቐርበን ከተማታት ኣስፊርካ ክሕገዙ ይከኣል ነይሩ እዩ ብድሕሪኡ መደብ ሃገራዊ ኣገልግሎት ብሓቂ ንረብሓን ህዝብን ንህንጸት ሃገርን ተወጢኑ ወይ ተደልዩ እንተዝነብር ድሕሪ 12 ክፍሊ መምሃሮም ማትሪክ ምፍታኖምን ብስሩዕ ንኣስታት 18 ዋርሕ ክካየድ እንተዝኽእል ነይሩ ዝያዳ መድምዐ መበገሲ ዕላማ ስርዓት ህግደፍ ግን ንመንእሰያት ትምህርቲ ምስናቕ ዘይኮነስ ካብ ስድራ ቤቶም ኣርሒቕካ ንመሓዞምን ብሕፅበት ኣእምሮ ንምልማሶምን ዘተኮረ መንባሩ ብሩህ እዩ ዓመት መፀ ብኣማይት ዝቁፀሩ መንእስያት ተማሃሮ ኣብተን ኮሌጃት ተመሪቖም ተባሂሎም ምስክርነት ክቕበሉ ብሜዳ ንርኢ ኣብዚ ብዙሓት ሕቶታት ክለዓሉ ይኽእሉ ብሓቂ እቲ ምህሮ ደረጃ ዝሓለወ ድዩ ካልኣይ እቶም ዝተመረቑ ተማሂሮም ዝሰርሕሉ ምቹእ ሃዋሁ ከም ብቑዕ ደሞዝ መንበሪ ገዛን ካልእን ይቕረበሎም ድዩ እቶም ብዝተፈላለዩ ዓውድታት ዝተመረቑ ሎሚ መብዛሕትኦም ኣበይ ኣለዉ ብሞዮኦምን ኣብ ቦታ ስርሖምን ብግቡእ የገልግሉ ኣለዉ ዶ ንዝብሉ ሕቶታት መልሱ መብዛሕትኦም ናብ ስደት ከም ዝወፁን እቶም ኣብ ዓዲ ዘለዉ ድማ ተስፋ ዝቆረፁ ምዃኖምን ኣብ ስርሖምን ህይወቶምን ዘይሕጉሳት ዘይዕጉባትን ዘይኣፍረይትን ምዃኖም እዩ ኣብ ናይ ኣስታት 30 ዓመት መሪሕነት ኢሳያስ ኣብ ናይ ሳዋ ወተሃደራዊ ዙርያታት ኣብ ነፍሲ ወከፍ መመረቕታ ብኣካል ተረኺቡ ክምርቆም እንከሎ ኣብ ናይ ኣስመራ ዩኒቨርሲቲን እተን ዝሰዓባ ኮሌጃትን ግን ወላ ሓንቲ መዓልቲ እውን ትኹን ፈውሲ ማሕላ ተረኺቡ ኣመሪቕዎም ኣይፈልጥን ኣብ ኩሉ መግለፂታቱ ቃለ ምሕትት ኮነ ርክባት ህዝቢ ኢሳያስ ንምሁራት ከቆናጽብን ሞራሎም ከወድቕን ጥራዩ ዝስማዕ ብፍላይ ድማ ንምሁራት ሕጊ ኣብ ልዕሊ ተምሃሮ ዩኒቨርሲቲ ዝወሰደ ዘይፍትሓዊ መቕጻዕትን ማእሰርቲ መራሕቶምን ካልእን ኩሉ ዝፈልጦ እዩ ቀጻሊ ምትእትታው ኣብ ዩኒቨርሲቲን ካልኦት ትካላት ትምህርትን ምዕጻውን ምድኻምን ኣብያተ ንባብ ንኣብነት ብሪቲሽ ካውንስል ከምኡውን ብሕታዊ ናይ ሞያን ቋንቋን ኣብያተ ትምህርትን ምእጋድ ብተወሳኺ ብሃይማኖታዊ ትካላት ዝካየዳን ዝውነናን ዝነበራ ኣብያተ ትምህርቲ ምዕጻው ወይ ምህጋር ክልተ ዕዋፍ ብሓደ እምኒ ማለት ሃይማኖትን ትምህርትን ንምውቃዕ ተጠቒሙሉ እዩ ደሞዝ መምህራን ትሑት ጌርካ ንኣባላት ሃገራዊ ኣገልግሎት ብዘይድሌቶምን ብቑዕ ምቅርራብን ከም መምህራን ምምዳብ ይዝውተር ካልእሲ ትረፍ ንዝተቆፅዑ መምህራን ሃገራዊ ኣገልግሎት ብኣዝዩ ትሑት ወይ ብዘይ ደሞዝ ክምህሩ ምግዳድ ይርአ እዚ ሃሲኡ ብልዕሊ ተማሃሮ ንምግላጽ ኣይጸግምን እዩ ኣብ ኤርትራ ሎሚ ዘይከም ቀደም ክብሪ ሞያ መምህርና ባይታ ዘቢጡሎ እዝን ካልእን ኣብ መደምደምታ ኩሉ ደላይ ፍትሒ ንኩሉ ጸረ ህዝቢ ዝኾነ ፖሊሲታቱን ተግባራቱን ክነቕሓሉ ይግባእ እዚ ስርዓት ክዕረ ወይ ክልወጥ ዘይደልን ዘይክእልን ስለ ዝኾነ ዋላ እኳ ብዛዕባ እንታይነቱን ሕሉፍ ተግባራቱን ግፍዕታቱን ምፍላጡን ምዝርዛሩን ጠቓሚ እንተኾነ ኩሉ ኣቓልቦናን ጻዕርናን ብኸመይ ነዚ ምልካው ስርዓት ብዘይ ዋዕል ሕደር ክእለ ከም ዘለዎ ምስራሕ ክኸውን ኣገዳሲ እዩ ምልካው ስርዓት ህግደፍ ንምድምሳስን ኣቦትኡ ቋማዊትን ዲሞክራሲያዊትን ስልጥንትን ሃገር ንምትካል ሓድነትና ትብልና ብዘይ ምሕላል ምስራሕ ንቃለስ ማሕበራዊ ክብርታትና ይሓይሉ ይትረሩ
ملكي يمحو خابسرو أبي وتي زنافق حنت معالت الله تذكره هزبي مس هزبتات عالم كاسينو زنبر الله كاب جزوز وصم سدرا بيت داغ ما يزرخ الله اسرا زفتلا اتفتحي حتى بردي اتفتحي حتى بردي سل هزب سمع فتحي كند شعب الباد كند شعب فتحي كسع ما اسيته لا موت كفرحي سلهز بسمع فتحي كندا شعب البارد كندا شعب فتحي كسع ما أسيو لا موت كفرحي مفل لاي والنور مس ولادي يا أخل الناس تسني وعدي تبسني وتنبوسع خدي حتى فتحي حتى فردي حتى فتحي حتى فردي آخر مدلاي كندا يدنفس يسو ناي بزحات على في وتلكيسو وحفا حيلو سدران نفس الدت قسكيسو علي كتب الناس زقاد الدكيسو كابانو زقادو ايد هزبهم زنفسو بس اللاقي حسو وانك ينقسو عاد فتحي بزحات نادي ليتغي وحقات يوم سلاتي لقسمنا بنخي عاد فتحي بزحات نادي ليتغي وحقات يوم سلاتي لقسمنا بنخي سما بطو لمهورات باباس مفتن زينتي من وتسعنا كفري هاي تخونو تعزبتي سباح كثير لحداتي حزبنا يخبر هاتي زينة نبار رزتي وصنع بالمجازاتي سلهز بسمع فتحي كندا شعب باد كندا شعب فتحي كسع ما أرسيته لا موت كفرحي سلهز بسمع فتحي كندا شعب باد كندا شعب فتحي كسع ما أسيو لا موت كفرحي هاي فلت اخلي خبردي تبيت نويحو نفاس ما يزعودي كسع ما سمقل الزعادي فردهابي كي برس تولدي هاي فتحي حاجة بردي أبعام أبلومي نبرخ ميالو السن كقفعويان دمين بعلو بحرم كي كبرو عصاتات كي بلعو بحر دماتهم بعصا يبلعو مثل لا يهزنا وحدات نعبدو ناتنا سمعو راح عاد فتحي وزحتنا دلي تغي وحدات يوم سلاتي لقسمنا بنخي عاد فتحي وزحتنا دلي تغي وحدات يوم سلاتي لقسمنا بنخي مسار ذهابو لسان ودسب أبو عابي سمو حتى فيزارب قلب تبنجا قلون بجنزب يساقي ولو زي قلع عقل عاد فتحي حتى غردي عاد فتحي حتى غردي لما ستخالو أحي نايف فتحي ليابو حبيرنا نوقت أحاي غردومي وهابو عاد فتحي حتى غردي عامل لينا حدا نتقبل
زقدت كسيسو حليف التبلات زقدت دديسو ما تفتحي حتى تراني ما تفتحي حتى تراني لما سلتخلو أحي لا يفتحي لي يا أبو يا آخر كلهم أحي ردمي وهابو ما تفتحي حتى تراني ما تفتحي حتى تراني ما تفتحي حتى تراني ما تفتحي حتى تراني أنتم سبا توكسون صاص بحبرت كوينو بيتو زهانص كيبل ناتكا ناتي زبلص انطعم كيبل زمطصن حق خي عماطص رأي أبالاتو خيرغصن مسارحتو خينصنص يوقشتو نتتحنصص زتندق خطفرسو أنتم سبا ورزيات مسلو لبامات كيتمكتو بسنه حسابات واغا زيبلو غزياو شمس ገንዘብ ዲዩ ስልጣን የኢቲካብ ቀለቤት ሃስያ ህዝብ ኻንዳር አኻት ዕመት ቡዑዕ ተጀምሩ ዳሕራይ ትድስክሉ ተአኪብካ ፍረጻማ ዘይብሉ አካይዳኹም ኩሉ ትርጉም አልቦ ኾይኑ ተፈንጭልካ መኻዳይ ኮነን ትፍታሕ በትሕግ ክትቅየድ ክትምራሕ ወጊድ በልዓንነት ይትረፍካ ምምካሕ አይትዘንግዕ ከም ዝወግሕ ታሪኽ ክትጸሓፈልካ ይጽባ ክትኮንዎ ምእንታን መጽለሊ ቆሪሲ ይብኩም ካብታ መዐንገሊ ንስኻትኩም ከተጥሩዩ በቕሊ ቤት አልቦ ኾይኑ ዘይብሉ መዕቀሊ አቤቱ ኾይኑ ትሕም ብውሽጢ ጓሂ ሃልሃልታ እንዳተጸፍዐ ንብዓት ሓርገጽ እንዳነበዐ ኣብ ኩርሲ ኾፍ ትብሉ ንዓመታት ዘይስቆረኩም ናይ ህዝብኹም መዓት ተሓጺብኩም ብናይ ህዝብኹም ንብዓት ናብ ልብኹም ተመለሱ ዋልሓንቲ ሰዓት ኣብ ጣውላ ተላዘቡ ሕድገት ሃቡ ፍልልያትኩም አጽብቡ ናብ ህዝብኹም ቅረቡ الدنيا سلسته معلتي زنبر كالو تمالي كتزنتو ناي تمالي لومي كتلم ناي صباح زحشني حزبي يبلك كالو اي تقحرني تنازز بلي قري هنني حزب خايو ناتكا غني كي كون دحراي زعبه هو خلبنا خيسن هو تنازز بلي قري هنني حزب خايو ناتكا غني كي كون دحراي زعبه هو خلبنا خيسن بجمال صالح ابو كوثر أركز كبراتن كبران سمعتنا لو مزبلنا يوم تحسطوتاتنا زوم استخداتلكم ممكنهم نمكتتالكم عزينا نمسكن زمت صومن بخالد حسطينا خنرخب كساب شعو السلام كنه نقول لنا